دمتي رادي أرناينا زلنا كبرات تفتاتلت مدب لما أنتي أب أوبن مايك فوت مدرخ حدا قاشا حيزلكم مثيله قاشا كويكونن and welcome back home دان حوي دانيال هايلي غازيت أنياناي ARPM مسانا زلو كاب إدمنتون كندا دان حوي بش ما يمشم كلهم تفتاتلتي دمتي رادي أرنانا دالوتان عدمي أخبرك لما أنت بزيات ركب مخالك بتعميز حقو سمو مسكينك أفوتو welcome أنا وني يغني لي يوني نايلو معناتها قاشايت زغبركاني بلبي مسكن نقولهم سمعت خاها أوش تعدي بساتلايت زكاتاتولون كمونا بدياسبورا زلو خلي إيرترا وخا سلام كبل دلي لأن حويك أرمينا بتي مخنيات مدولي مقتاونا اسكي مبل حمسان حدا كفل هاجرنا أمريكا هتكون يهم قلب بحلال انتاي لحكا دي انتاي دي زغر مكام سلكاين إذا ولك أملاخي وذناي ولك أملاخ بهارسي وأنت زخون هاجرسي حجي زغوز أمبر أب زخون عدسي بقى ولك أملاخ صار له خاطر حجي زلخي عد زناي هتلر أكايدا زنبركو بخمزي كوي جميرة خمزنا دي ترامب زغورو مالتي سلسي أب زخون عدسي حدا بحجي زحزونبر ولك أملاخ صار له سلزي ترامب كترنفوكم بلنا لمو نحنا خايفالين مناتنا دعنا بلنا تدمرنا القيد بليل تدمرنا لا نحوي كقنسنا اللي خمني أبي تدمرنا لنا أبي سيد جبر صح تدمرنا لله صح جبرنا exactly حنتي ملختي مسيعتني أب كله تلطيفة زلا حق حيش زغا أبز ساعات زي ARPM عدد تكايدو لهم من البات أبزخ قلت أزدلي بزعبا نايزي مبل حمسان حدن محواتنا بأمريكا تبولي لكم أيكونكم بمنتا قدايكم انت سلمنتا يتي كايزولو عدسي ماسي ني ARPM اللي لايديو باجت نمئكاب ديو انتا يتي عند علامو زي اختبرها الليلة بمجمرة زي ناي ARPM نقبر ذلنا عدد حجي مسزبي نمر خابيو عندنا ونتي عند حجي تي نديفني هذا لنا ون نعون نتبايلو مالتي نعو نابهزبي نتيجرنا هذا الناس قاب حجي جرنا نعون مقرابن سقاب حجون ARPM عماتو زلا عمامات نابهزبنا مقرابن بعابي أخا ARPM انتهى عامي ما زال نزبنا من اللي كمون بزعبة ARPM بزح نجار تلزرب إن سوون كابتي كله بفيسبوك ديو بيوتيوب ديو بستفعل عليك حتى كاي كلني سلزي توم أنا ARPM سقاب حجي نكايدو زلنا خلاتنا مالتي أبي ARPM أبلا زلنا نحزب قريبنا حتى حزبنا من لاسي تقندي زغبر مالتي ስለዚህ كل ጊዜ تزعبي ነገር كرزلو እንታይ ትልካኒ تكالينا مسريتنا زلنا تكال مسريتنا خنملكلنا انا حزبينا نبذلنا تكال سناتنا يكونن እንታይ انا حزبي አይና ንብድዘለና ስለዚህ ዝኾነ ሰብ አባል ኮይኑ አባል ARPM ከማይ ከሆነ ኸዲ ስለዚህ ኣብዚ እዋን እዚ ኣነ ይኹን ሄኖክ ይኹን ኣሕመድ ሸሪፍ ይኹን سياس عدي كوتا دكتور يناتان كلاتنا توما بوشت زلو زمولهم ناب ናይ ARPM አባላት ዘሎ ፕሮግራም ዳይሬክተር ሆን ዘምሎም ኤዲተራት ሆን ተራ አባላትና ማለት እዩ ስለዚህ ኣብ ዝዋን ዝናይ ህዝብያ ነቲ ናይ ህዝብ ዝኾነ ኸ ናብ ህዝብ ቀሪብና ኸ ምስ ህዝቢ ይህን ንምባሃል ማለት እዩ እቲ ቅድሚ ዝበልካዮ ገንዘብ ዲኹም ደሊኹም ወገለ ዝበልካዮ ገንዘብ ተንደልነና ደግሞ ምስረተ በቃ መሰረተ ጥራይታ ARPM ኣብ ኣኸልና ክንጅምር ሽዑይ ገንዘብ ዘለና ናይ ሓቂ ገንዘብ ዘለና ነበረ ሽዑይ ተቀንዲ ዘለና ነይሩ ሕጂ ያድለና ናይ ኮንኩዝ ብለካ ዘለኹ ወጻኢታት ናይ ሳተላይት ቴሌቪዥን ቀሊል ኣይኮነን ከቢድ እዩ ግን ተመጀመርታ ግን ኣዝዩ የድለና ነይሩ ገንዘብ ማለት እዩ ነዚ ገንዘብ እንተዘለና ነይሩ ኸ ካብ መጀመርታ ጀሚራ ምገበርና እንታይና ዳን ምንየራ መጀመርታ ARPM ከም ተካትቁ عند حقي يقوم عند حقي كل النجار مسكومها أنت ينقبر مالتي ناب حزب قريب نخاشعو بزعبات زي عند حق زلوديو بزعبات زي ARPM كايدا زلوديو بزعبو خامس حزبي حفشاوي سفيح ميت المقبارينا تدالينا زلنا ترديك دانيال هوي حجي تزيت غاغي almost لعمد كدكم لهم ARPM كابت مسرت حكاي اوكي حجي ابزي زحلف عمد كم يتقمقمو كم تدلي ودا خيدو ولا ماسك قليل كم زي كنا يردعنيو ترديكا
نبعلنا أبكم تاتسل زلنا مالتي إنه هجي إسكا جمجامنات كاب زعبا إيري بي إم أبز حلفة كاب تجمر كسب حجز ولا جزيسي كمي وي انتي كخون انتي كأوز بلس انتي تتصبنير كا انتي قاعد يمكم سكان قرني يا بمجمرة انتي بسلك كل جزء ناي حدا تكال وي حدا معك زينا كغتصل كله كل جزء ناي بحق نزي نت ميديا أزيم دسولو جزء من جنزبهم دسولو أبلات الله زي بو بفتم كغتصل لكن حنتي يوتيوب شانل ترى يوتيوب شانل جيركا مسزبي أنا كايد له أنا هم زجبر له كتب التغييرها قليلون يكون نتا يوتيوب شانل كمان كتمرحة كمان نبي على حقي حدث بسلزخون كاس كم دليل كتخيل يكون المالتي نتا يوتيوب شانل كمان بعلها سلز مسرت كايا حق زي توص على تهونكا بحقي بتي زوج حقها بقوا تجدي أخذي تخيل تهونكا نابز بتقربه حنت معت مودا كاي تدرفني مالتي زي أبي إربيم نتاي نيرو نتاي الكايا كابتو ودي أنا زنورنا له مالتي حجي مودا قالو مودا تزيلم تسايله حجي كل جزء عبزي نهينو كترأتهم كاناتي نايتهم كانت أولاد كترأخ لها قال اسم سودغة مورالو قال بقى بوجيرو ودي قوس طرف الله ناتنا جن كلاتنا جن تاينير تلك تنا إير بي إم زنبرة كلاتنا نحن حنينا نيرم سلز ودغنا نحن حنينا تسينا سلزي اسك دانيال حوي ودي نحتو الكلها أي ترد عنن هو تودي أنا أخذ لك أخلق حجت نايتي المحجة قاتي مزنبرة تناي أبي إرسال تاب زنبرنا لجيسي عابد تكالينا هنا هني تنانيرنا عابد تكال ناي بحكي قليل تكال يكون حجت تكال زنبرة أنت قاتي مو خلاتنا أنا أخم لسه زي دلوخي أنت تكال زنبرة أنت عنت قاتي موري إنينا مخنات كبيد مسوات كبيد جيزي قليل جيزي يكون حليفون هذا حدا تكارسي نحد 4-5 عامة مولو قوي خالو حدا تكارسي كم دي لخ حدا شريش بالكلاسي نايب حق برقص وديغنينا قل كنودق كلنا قل وديغنا عين ترفينا زبلي كساينيرنا خلاتنا انت ابتو وانتي يقصل كانيرا يعني انت يزبل كانيرا كل جزء ناي حدا ميديا كل جزء كلمة متيوم ناتي ميديا كسالو بقى زي مرحت له كل جزء كلمة الرأي سبعة له حجي رادي إرنا تلكان عمتها زخدي يوناتان بينيام سمون تنقل فأبالات له الله رادي إرنا زبلاس شما يكون يويت لوجو جلاء السو يكون زبلان مني تما كلمة له سبعة تم كتصالي مدباتهم زقربوا نسوميهم حجي الصمت زيلو رادي إرنا إلا المالتي نحنا خا أب إرسات أبدنا برنا لو وانكا تم كلهم ميدان تم مولاتنا مدبات مقرب زنا برنا بمولو كاب هنا كأنيل كأحمد شريف بمولو توم بروجرام دايركتور توم بمولو توم زينا زحفتي عم ببتي جل بمولو سبحان سابسنا بي إيربي إم نامزينا سلزي بحان ساب كلاتنا نبي إيربي إم سلزي متانا تي عاي تزقوي تي ليتن مع تنتعر سبتي بمولو سبحان سابي زلوا حجي تايدا نايجزي قداي تزي كوي نمبر كم تزبل كانس هي تزبنير كازبل كانس حنت مع تزي درجة زخم نوصح كابزل على خمان كم نخيد رقصني نيره يوا معناته تي كله تابان بحنساب سلازي نبره مالتي تزي نبره ابال بور ابالات بوردن ادم بريني تي كاب مسانا زي نبره مالتي سلازي زوم سوازيوم ابالات بوردي اكايتي منيرو نايتا تكالتي حلفتي منيرو نحنا خا سرحتنياتاتنا نيرا مالتي سلازي تمول سرحتنياتات زنبره ناب حدا ناب كاد تكال تقعيزو بمول عقم مول حيل سلازي خيد إيربي إم سقف حجي أزيو زدنا سرحة إذا خوان كله خبلك أخلو خا أزيم زمسكون الله ما يبحق زمسكونه أب إيرسات كلناسي نتا إيرسات ما يبحق مسوء زخفوا الله نيرو كلهم أبالات مالتي بفلا كعب زخاف قلت صدلي كم تحجي جميرنا زنا برنامو الزينة بفاينانشال قلب بتعم تواترنا الله زنا برنامو أبي إيرسات من كم أقاتي منا نيري أبتو أنتي فيلمون حاجوس سكاب إسران قلنشح كاب جبو أوتي كمل سري زي مل الفلطة زي بقولوا نيرسات كابتو مودا قاعد حينه ستيل ونا فيلمون حجوس وانت ذارب كيا أي ودانيو فيلمون حجوس بأزمات بعالية بأورجا بقلا نيرت تدخل نيرو بزخون يخون كان نيرت تدخل ستيل أبي إيرسات ما هلو نيرو جن كم بعد فيلمون نتصر علامات زلهم سبات جن تي تارجتهم كل جزء نبتو قدام يطلع سلازخونه ليستات نوع عين تايم نوع فيلمون حجوس سلازي أبتز نبرات له زخول قدام تمام نبرات له فيلمون حجوس ليتن كترين تعيرو
نزي نوحي مالتي ساعتها تأخلنا نبزعبو خنزارب تخينا أنا حتى زاربنا سلزخونا حتى ركبله تي RPM كم زي لانه مسرتين تم كلهم عباراتهم كم زي جيرنا تطرينا هنقصلن حدا خاطر عبا أوركتو زغبرو في من حقوسي خلوتون عباراتنا لو خلوتون نا RPM عند عند حقوق زغونا عبارات لو بريغو هنا مزحقوسنا نا كله ترى تحويسو RPM كابتي تتصبخو طريقه يكون اللي تتصبخو ابز خونታት زي كم تكل كل جزء ابي ارترا كو حجين تاي دصقيمنا زلو ابي ارترا تكال سلازي لك تكلاو اسرارحه سلازي له وان مان شو سلازخوننا ابي ارترا تصقيمنا زلو معناتي بر ابوش تعدنا خينا انت نمغوت ابوش تعدنا خينا تكات زهلو كسايت نغبركو اب سدت كوينا ون كم زي نغراي مغبرنا ግን RPM ግን ابز وان زي كم تكال قيما تعد عند حقي اطفيفا تهزبون አባላት ቦርድ አካይቱ ኩሉ ነገር ንخمرጽ አብዝ ዋንዚ ዳርጋ ኩሉ ነገር ተጻፊፉ አብዝ ዕደት እዚ ነቲ ኩሉ ነገር ዝመጽሕተታቱን ንዑ ክምለስ ተዳሊና ኣለና ማለት እዩ ተረዲእካ ዳን ሓወይ ምናልባት ኣብዚ ቀደማ ቢልካ ዝተቀስካያ እቶም ማሲ ዝረአዩ ዝስምዑ ንሶም እንድሕር ዘየለው ገለልካኒ ነው بزنا يرنا خدكان ابنت بنفسك خدكا حدا خابتم زو واحد زبر كتاب زاردي حدا هجي من الباز بزح غزي ولا سمعنا اني ترديكا اتم زي تريهم زي تسمعهم زبزح سرح السرحو ساعتهم يوم هجي ابسي قدنا يكون انت تقول شاب زوت زرعاي زارب زبزح سرح له مالت ابسي قرب فيرا يكون انتم باك جراوند خوينهم دي نايت دينا مستلعنو ترديكا يا تردك الله خوينا أبهلا خاكو تردك أنت هذا بلا كذا له ولا تم دينهم قليت الكاكوني رأي برنامج دايركتور إديترات زينا زدالو قل بمولا مسانا يمكو غير ميلك جي كلمة كو قليت الكا توم زنبورو أدم برن أبو توم عبارات بوردن ترايم تريفهم إلك هجي زيوم تراي تريفهم سي توم بمولا أمزلوس مسانا يمزلو مالت تردي خاني هجي بزعبا زي كابر على الكاو عزيم كم سكونو كم بعلينا برنامج دايركتور وانتهي مخبلك أنا أزيو ناتو إنرجي سرعاتو أزراربو عاقلو كلاتنا نوعينا ندوللو كلاتنا نوعينا خساين قبر مالتي زي برنامج دايركتور كاس بمولو خساين قبرلو هجي مسو علي ناس أنا دوللو هنا كدوللو سياسي دوللو يناتان دوللو كلاتنا خساين نقبر هجي نايتا RPM سبقا ميديا نزلو خلا بقى زلو بمولو نقدر دلس يوناس زيلس هناك حجكو عبسكو خانكو عزيز قرمني هجي اب RPM هناك بلو كم زاد بالكاع توما بقدميت نرأت رايدنا زلنا امبر ليتن قتنا ابرادي رنا سرح زلو ويك الله كامنا هناك زينا اسا ليتن قتنا سرحون يوناس على بروجرام دايركتور نزا كل مدب زلو سئل كازي حتى قطو درباتات كحلت بمولو زمدن نزبي ارترا كبرو وي نزي نتسمعتون اب اذن زحركو نغرات نخي مت انا هنا كنكو الرومانس لزخونا بزراربانا خسايت لزخونا طراي يكونن كمزيلا نخي زلنا ناتو عند حقوق خينو نزا كل سب كساي دغبره ناتو لبونا ناتو بلحن RPM كم تكال يخرالو حجم بزح حساب حجبل هناك حجي بغصاري هناك يهرم هناك قدمي سلازلو خمزي يزبد حدا زهرم يدليك كل غزي that's okay of course إذاعة إرينا صوت مستقل لإريتريا نسي راديو إرينا ينزلنا كبرات تخطاتلت مدب مسانا حونا دانيال هايلي غازيتنيا ناي RPM كاب إدمنتون كندا يزلو دانا حويسك قرب نابزا RPM تكايد وزلخم عدد كملس عيس أقوبكم قرب نساقا انتايا زا RPM ناي هزبيئة حكاي إقاقة اللخو دوابلني دحن قتل حراي ود حكاي ناي هزبيئة هو قتلنا of course أوكي هجي أبزا اختبر هالي اللي مهنياتو ناي هزبن ببينو خويني يسمعنا نعي أكيد نقرأك مهنياتو سي ناي هزبن دحر كوينا دار لايك وانا يبلان فالو ليا زيادة زواص يسدع عينتها كم زردو بزح حساب الله إذا ختبرها الليلة نابنات حجي أنا بزي قدس مني أو مسئي مساحاتكم تواسئي زكا ألنين ولا زد اللي جيرسي
اب حلفنت ديبالهم مالتي حكي هو انا حدا خب حزب سلازخونكو مالتي لا صبط حتى يعني ثانك يو انا حتى زاون سلعلك هو حجي ناي حزبي نحزبي قال ما حزبي ختمت خلا ناي كلي مالتي حجي ويل كله وانتو عيقونا يكلني لا صبطي ثانك يو يعني اوكي نايم حكي سنو خفت علامه خاطو تصيخه مالتي دري غاني لا صبط حجنا هزب خنا بالكلنا انت مسلك يا يوني حجنا احنا مسريتنا دلنا تكالينا اوكي حجي حدا منغستاو تكال انت قيم كاسي زخونه تي حزب زمرصو منغست لوتيلاسي حزبي كم دليت اتيو يتمزو كم دليتو اتيو خساي غبرو مالت ايكونن جاب عدنا እዚ ኩሉ ፀገም ዝመዘሎ ተካላው አሰራርሓ ስለዚ የለይ ማለት ሕጂ ተካላው አሰራርሓ ንብልከልና ከመይ ይመስለካ ብዙሕ ግዜ ተካላው አሰራርሓ ንብልከልና ከምኡ ስለ ዘይለመና ዘይረድኦ ሰብ ክሉ ክእል እዩ ሓቀይ እቲ ኤሊ ዝኾነ ትብ ቅድሚ ዘሎ ተማሃረ ሰብ ገለ ተካላው አሰራርሓ ክሉ ክእል እዩ ሕጂ ዝን ኣብ በዓል ኣሜሪካ ኣብ ካናዳ ይኹን ሕጂ ናን ፕሮፊት ዘይመኽሰባውያን ትካላት ዝበሃላ تكالات الله حكي زين انت كان حجي ذن تكالا زين كاب انت مالك كاب تاكس نص ازخونا مالتي ولا تنزف تودي ولا غلتون او تاكسون اي تخفلولن مالتي ስለዚህ كم زين عين تكالات من تايتي تمنغست عدل هيبون تلكاني حدا ነገር هيبون ንስኻ እንታዩ بمحبر نخترنف مالتي يدو زغبوري حجي تايو كل ጊዜ اب تشيرمان አሎ ኣብ ትሕቲኡ ኣባላት ቦርድ ለው ኣብ ትሕቲኡ ኸ ኣካየድ ስራሕ ኣለው ፍጸምቲ ኣካላት ካለው ሕጂ ኩሉ ግዜ እቲ ከምዚ ዓይነት ትካል ኮንኮሎ ብመን ይዝምራሕ ተልካ ብቦርድ ይዝምራሕ ከምቲ ዝበልካ አንተ ብፋልከ ይኮን ህዝብ ተልካስ ከም ዝበልካ ሕጂ ብቦርድ ይዝምራሕ ሕጂ ሓደ ትካል ከምዚ ዓይነት ብቦርድ ዝምራሕ ተኮይኑ ቶም ሓሙሽ ኣባላት ቦርድ ዘሎ ነታ ዘላ ትካል የካይድዋ ማለት እዩ ሕጂ ኣብ ዝሓለፈ እዋን ኮ ኣብ ኤሪሳት ኣብ ዝነበርና ኮ ሕጊ ነይሩ ሕጊ ነይሩ ንብሎ ግን እንታይ ናትና ግን ቶም ኣባላት ቦርድ ማግድዕምና ቶም ኣባላት ቦርድ ሙሎም ቶም ሓሙሽ ዝነበሩ ንሶም ኣድሚጦም እቲ ዝለዓለ ክሳይ ዝነበሩ ለኻ ቶም ዝለዓለ ዘድሞጽ ኻ ምስ ኣደምበር ወጊኖም ማለት እዩ ስለዚ ወላ ሓንቲ እቲ ካልእ ዘሎስ ሓይሊ የብሉን ማለት እዩ ስለዚ ነዚ ህዝቢ ንዑመ ተሳተፉ ንዑመ ከንዝ ንብል ዘለናኮ ኣባላት ኤርፒኤም ኮኒና ንብል ዘለና ሕጂ ኣባላት ኤርፒኤም ተኾንካ እንታይ ማለት እዩ ድምጽ ለካ ማለት እዩ ድምጽ ተለካ ኣባላት ቦርድ ክትመረጽ ኢኻ ማለት እዩ ቶም ኣባላት ቦርድ ዘለዎ ከዓ ነቲ ዘሎ ትካል ከዓ ንዑ የካይድዎ ማለት እዩ ስለዚ እዚ ቸርማን ኣሎ ኣባላት ቦርድ ለው ኣካይድ ስራሕ ኣሎ ከምዚ እናበለ ከዓ እቲ ትካል ኸይድ ነቲ ትካል ዘካይዱ ሕጂ ህዝቢ ንሓን ከናዘል ንብል ዘለና ግን መጀመርታ ንዑ ምፁ ትካል እዚ ከም ትካል መጠን ከዓ ኣባላት ኤርፒኤም ኩኑ ድሕሪ ኣባላት ኤርፒኤም ስኮንኩም ከዓ ኣባላት ቦርድ ትመርጹ እቲ ዘሎ ርእይቶኹም ተፍስሱ እቲ ጌጋ ተሎ ትእርሙ ካልእ ዝኾን ይኹን ነገራት ዝመጽእ ከዓ እንዳተዘራረብና ንኸይድ ትብሎም ማለት ስለዚ ከም ትካል ኮይኑ ክኸይድ ኮይኑ ከዓ ኣባልቲ ትካል ክኮን ኣለካ እምበር ኣባልቲ ትካል ተዘይኮንካ ግን ብደገ ኾንካ ድምጽኻ ርእይቶኻ ክትህብ ትኽእል ኢኻ ክስማዕ ትኾንካ ግን ንዕማ ኣባላት ኤርፒኤም ኮይና ንዘለና إذاعة إرينا صوت مستقل لإريتريا من الباتاب زي مسأبل أبلكا لنكن بزح حق حيش هايبر هاللينجن نيجاتيف وقصاتات كل من لبز عبا إري بي إم صحفات ينبب نيره يمتسأن نيره بزي شيرز بالو انتاي تساقم علوكم ديو what is wrong واحد تساقم يبلنان أبزق وانزي تزرباتات بزح ندمت جن أو خاطر يدلني ولا حد ربح ناقص زي كنا وخاطر يدلني أوكي جن تي بزعبا إيربيام مزلو تي كم زبل كيا كل جزء أبكر ميت كوينا حدا سب كل جزء متقعد تزبط حساب على حدا أوكي نسخة أبزق وانزي هينوكي زبط حدا له هينوك أبزق نريء زل نبزق إيربيام عبا بركض أزقبر زلو ينايب حكي مالتي نريء نتبسي بسرحيو سب كاب بملحسو بسرحو بتكبارو خقبر كل زيادة انتاي زخون مالتي قبل بهزب زاتو هزبون ابقون دوز بل مالتي حجي ابزا وان زي اخر مزح حساب انتاي زبل زلو هينوك كله ايربيام كم زخونن هينوك يزغبرو زلو قالون ناي حق حد سباتون ابتي ناتهم ميدي حيزنا لنا زبل سباتون ابتي ناتهم بوست غيرو مختر اخلها حد صحفات
ክትርኢ ከለካ ትሓዝን ማለት እዩ ዝገብሮ እንታይ እዩ ሄኖክሲ ቶም እሺ ዝብሎ ጥራዩ ኣብ ትሕቲ ሒዝዎም ዘሎ ዝኸይድ ዘሎ ዝብላ ዘራርባታት ሄኖክ ከምዚ እዩ ሄኖክ ብኣውራጃ ሄኖክ ከምዚ እዩ እንዳበለ ንዕኡ ዘይምጥን ነገራት ትግብር ማለት ሕጂ ሄኖክ ጥራይ ክብሉ ከለዉ ንኩላትና ፀርፊ እዩ ንዓይ ፀርፊ እዩ ኣነ ኣባል ኤርፒኤም ዓቕሚ ይገብራሉ ኣሕመድ ሸሪፍ ዓቕሙ ገብራሉ ዮናስ ፕሮግራም ዳይሬክተር ልዕሊ ዓቕሙ ኩሉ ስርሑ ገዲፉስ ንኤርፒኤም 24 ኣወርስ ስራሕ ዘሎ ኣነ ሄኖክን ኣሕመድ ሸሪፍን ካልእ ስራሕና ንሰርሕ ኢና ተወሳኺ ግዜና ከማ ንገብር ማለት እዩ ሲያሳ ዓደይ ኮታቦም ከምኡ ማለት እዩ ስለዚ ነዞም ከምዚኦም ዓይነት ዝገብሩ ሰባት ከም ናይ ሄኖክ ጥራይ ጌርካ ክተቕረባ ከለካ ብጣዕሚ ፀርፊ እዩ ናይ ባሕጊ እሞ ከምዚታት ክመፅእ ከሎሲ ዕንቅፋት ይገብረልኩም ዶ ኣብቲ ጉዕዞኹም እዚኣ ክፈልጥ ደልየኮ ዋላ ሰሚዕኩም በዚኹም በተውፅዎ ማሲ ሓንሳብ ቀሊል ኣይኮነን ኖ ጉዕዞ ንገብር ኣለና ዑደት ንገብር ኣለና ክትብል ከለካ ኣት ዘ ሴም ታይም ከምዚታት ፅሑፋት ከተንብብ ከለካ ዕንቅፋት እዩ ተረዲካ ሶ ነዚስ ከመይ ትኽእልዎ ማለት እየ እንታይ ምስለካ እኔ ሕጂ ኣነ ንስኻን ከማን ብዛዕባ ካልእ ኣብ ክንዛረብ ከሆን ሕጂ ብዛዕባ እዚ ጉዳይ ከማን ወስለ ዘሎ እኳ ስለዚ ክንብብ ቀሊል ዕንቅፋት ኣይኮነን ማለት እዩ ዮኒ ሕጂ እንታይ ክብለካ ደልየ ኩሉ ግዜ ዑደት ክበሃል ከሎ ከምዚ ክገብር ከሎ ቅድሚ ሕጂ ዑደት ኣብ ዝሓሰብናሉ እዋን ዝነበረ ኣብ ኤሪሳት ኣብ ዝነበርናሉ እዋን ኩሉ ግዜ ከም ዝመሃረም ትመፅእ ዑደት ክንብል ከለና ማለት እዩ ሕጂ እውን ዑደት ኣብ ዝበናሉ እዋን እውን እዚ ትሪኦ ዘለካ ድቦላ መፂሎ ማለት እዩ ግን ሓደ ነገር እዩ ኣብዚ ኤርፒኤም ዘሎ ኩሉ ዝኽፈል የለን ከም ዝበልኩኻ እዚ መንግስታዊ ትካል እዚ ናን ፕሮፊት ዝኾነ ክሳይ ዝኾነ ትካል ኩሉ ግዜ ኣይትኽፈልኒ ኢኻ ብነፃ ኢኻ ተገልግል ትገብሮ ነገር ትኽፈሎ ነገር የለን ስለዚ ኩላትና ብዘለና እንታይ ኢና ንገብር ከምሳት ክመፅእ ከሎ መሊስ እዩ ዘበርታዕና ንዓና ንኣብነት ዮኒ ኣነ ዘርሰዓስ ቅድሚ 8-9 ዓመት ኣቢሉሲ ዮኒ ብዙሕ ኣብቲ ፕሮግራማትካ ብዙሕ ስለ ተቕርብን ከም ጋዜጠኛ ብዙሕ ነገራት እውን ስለትዛረብን ኣይትዝክሮ እንትኸውን ሓንቲ ነገር ኢልካ ነርካ ሰብሲ ብኣኻ ክዛረብ ኣለዎ እንተ ብሕማቕስ እንተ ብፅቡቕ ኢልካ ሰብ ግን ብሕማቕን ብፅቡቕን ብዛዕባ ካ ዘይዛረብ ተኮይኑ ግን የላኻን ኢልካ ማለት እዩ ተረዲኸን ኣብዚ እዋን እዚ ከዓ ኤርፒኤም ከሚሳት ክመፅእ ከሎ በቃ ነድማ ኣለና ማለት እዩ ዘይሰርሕ ተለካ ህዝቢ ዘይዕዘበካ ተሎ ህዝቢ ዘይደግፈካ ተሎ መን ከልዕለካ ዘርዕለካ ኣይኮነን ኣለዋ እንደና እሺ ቻንላት ኣለ ምሸክ እንዲ ዓመታት ጀሚረን ግን ዘይተዓወታ ቻንላት ሕጂ ብዛዕባና ኣልዒሉ ዝዛረብ ሰብ የለን ሓቂ ትማል እውን ካልእ ዓበይቲ ቻነላት ዝነበራ ኣለዎም እውን ብዛዕባ ከልዕ ዘይልዕለን ሰብ እውን ኣሎ ኣብዚ እዋን እዚ ግን እንታይ ክብል ደልየ ኣብዚ እዋን እዚ ግን ኣነ ክብሎ ዝደሊ ንሰርሕ ስለ ዘለና ሰብ ብኣና ዝዛረብ ኣሎ ካልእ እውን ኣብቲ ዘለና ቃልሲ ከማና ዝቃለሱ ሰባት እውን እሶም እውን ኣብዚ እዋን ዝዛረብሉ ብዛዕባ እዚ ቃልሲ ግን ተኸምታ ዝበልካያ ንሰብ እንተ ብፅቡቕ እንተ ብሕማቕ ከልዕለካ ኣሎ ዝበልካያ ሰብ ኣብዚ እዋን ዝኸልዕልና ኣሎ ከም ንሰርሕ ዘለና እዩ ዝርዳእኒ ዘሎ እሞ ሰብ ከዓ እቲ ኩሉ ሰብ ከዓ ዝበዝሕ ሰብ እውን እቲ ስራሕና ርእዩ ይድግፈናን የተባብዓናን ስለ ዘሎ ወልሓን ፀገም የለን እቲ ፅቡቕ ነገር እንታይ ምስለካ ሓንቲ ነገር እየኒ ተራዲእኻ ትኸይድ ትኾንካ ኩሉ ግዜ ሲ እንታይ ዝመፅእ ምስለካ ተራዲኡ ዝኸይድ ትኾይኑ ሰብ ኩሉ ግዜ ሓደ ነገር እዩ ዝብሎ ማለት እዩ ወይ ፈርሒ ኸይድ ኣሎ ወይ ንኣብነት ሰብኣይን ሰበይትን ንሪኦም ሕጂ ሰብኣይን ሰበይትን ክኸዱ ከሎ ሲ ሰበይቲ ኣኽቢርዋ ዝኸይድ ትኾይኑ ኣብ ሕብረተሰብና እኮ ኣኽቢርዋ ብስነ ስርዓት ዝኸይድ ትኾይኑ ሰሚዕዋ ተላዚብዋ ዝኸይድ ትኾይኑ እታ ሰበይቲ እውን ከምኡ ሰሚዓቶ ትኾይና እኮ ነሰብኣይ ሙሽሙሽ ትብሎ ማለት እዩ ነታ ሰበይቲ ከዓ እቦኣ ንዓዳ ጨፍሊቋ ንትሕቲ ኣንዲ ዝኸይድ እሶም ከዓ ተሰሚዖም ሓዳሮም እዮም ዝገብሩ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣብዚ እዋን እዚኣ ከዓ ኣብ ምሽም ተሪኢኻ ኣብ ኤርፒኤም ተሪኢኻ ከዓ ኩላትና ኣባላት ዘለና ተሰማሚዕና ተኸባቢርና ኢና ንኸይድ ዘለና ኩሉ ግዜ ኣብ ከምዚ ዓይነት ክኾን ከሎ ኣብዚ ከምዚ ዓይነት ሚድያ ክኾን ከሎ ተኸባቢርካ ተኣሚንካ ተዘይኮንካ ሓንቲ መዓልቲ ክትቅፅል ኣይትኽእልን ኢኻ ከመይ ጌርካ ሓደ ሰብ ዘይተኣምኖ ሰብ ኣብ ከምዚ ዓይነት ተኣፋፊ ቦታ ከተብሎ ትኽእል ስለዚ ኣብዚ ሕጂ እዋን ምሳና ዘሎ ከዓ ሓሳባት ንመፅእ ንካታዓይና ንዘራረብ ኢና ድሌትና ንዘራረብ ኢና ብድሕሪ ግን ኣብ ውሽጥና ተኣራሪብና ከዓ እዚኣ ክትኮን ኣለዋ እዚኣ ክትኮን ኣለዋ ተባሂልና ከዓ ንኸይድ ማለት ስጋ ሕጂ ኣብ ኤርፒኤም ዘለኮ ኩሉ ነገር ስጋ ሕጂ ብፅፉፍ ዝኸይድ ዘለኮ ካልእ እኮ ኣይኮነን ንተኣራረም ስለ ዘለና እዩ ኣብ ኤርፒኤም ከዓ ጠውቆጦ ዘረባ ትሰምዕኒ ከዓ ብዛዕባ ቀንዲ ፀላኢና እቲ ቀዳማይ ፀላኢና ናብ ውሽጢ ዓዲ ኩሉ ኣንፈታትና ናተና እንተኮይኑ እምበር ኤርፒኤም ብዛዕባ ሰብ ብዛዕባ ውልቀ ሰባት ብዛዕባ ዝኸማና ተሰዲዱ ኣብ ስደት ዘሎ ሰብ ብዛዕባኡ ክንዛረባ ይንውዕል ኢና ስለዚ እዚ ከምዚ ዓይነት ምርዳእን ከምዚ ዓይነትን ክሳይ ስለ ዘሎ
ኤርፒኤም ትዝመት ዘሎ ፀገማት ኩሉ ሙሉ ይህን ምሂን እንዳተባሃልካ ያኸነ ኸይድ ኤርፒኤም ከዓ ናይ ክንደይ ሰባት ሓቂፋት ኸይድ ዘላ ትካል ስለ ዝኾነት እሱዩ እቲ ደስ ዘብለካ ኣነ እውን ኣብኡ ምህላወይ ዘኹርዓኒ ማለት እዩ ሓንቲ ካብታ ዓባይ ምስጢር ክነግረካ ከምዚ ትካል ንኣብነት ኤርፒኤም ገለ ነገር ኣብ ነንሕድሕድኩም ክዕረ ዘለዎ ዘይምርድዳእ ክፍጠር ከሎ ማዕፆን ፊኒስትራን ዓፂኻ ሆምሽ ትበሃል ደገ ክትወፅእ ከለኻ ናስሓካ ክትወፅእ ተረዲካ ከምዚ ኣምስ ትኸውን ያ ማሲ ኣብ ሕብረተሰብና ክነግረካ ንእሽተይ ብኮ ንእሽተይ ንኻል ዝደልሎ ንኽብትን ነዚ ጥራሕ ክዓድል ክትቦ ዘይብልካ እዚኣታ ሓንቲ ከምዛ ዝበልካ ቅድሚ 9 ዓመት ከምዚ ኢልካ ነርካ ኢልካ ንሞ እዚኣ ከዓ ድሕሪ 9 ዓመት ደግመለይ ትኸውን ተስፋ ገብር ናይ ብሓቂ ንስ ተቐንዲ ነገር እንታይ ምስለካ ኣይትጋራጮም ማለት ከይኮነን nobody is perfect ዋላ እዛ ዝሓተትኩ ሕቶ እውን ዳንኤል ሓወይ ኣብቲ ዝበዝሕ ኮሜንት ዝረኣኹ ፖዚቲቭ ንዓኻትኩም እዩ ነይሩ in fairness ማለት እየ ኦኬ ሕጂ ምናልባት ናብዚ ኸይነ ንውሕ ናብቲ ናይ እቲ ርክብ ምስ ህዝቢ ትገብርዎ ዘለኹም ሕጂ ኣብ ካናዳ ናብ ኣሜሪካን እንታይ ግብረ መልሲ ትረኽብለኹም ካብቲ ክትረኽቦ ትደልዩ ሰብ ማሲ ኣነ መብዛሕትኡ ግዜ ጽቡቕ ዝሰርሕ ኣለኹ እየ ዝብል ተረዲኻኒ ካብቲ ህዝቢ ዝመፀኒ ሓንሳብ ከዓ ዘይተፀበኽዎ ነገር ክኾን ይኽእል እዩ እንታይ ይመፀኩም ኣሎ ጠቃሚ ክኸውን ይኽእል ወይ ካብ ዘይድሊ ክኸውን ይኽእል ግን ከመይ ይቕበለኩም ኣሎ ሰብ እስከ ንገረኒ የኒ ትጉዕዞ ብሕጂ እንዲ ክግበር ብሕጂ እቲ ምድላዋት ዝግበር ዘሎ ግን ኦንላይን ትራኸቡ እንዲኹም መልእኽትታት መፅእ እንዲዩ ይመፂ ብጣዕሚ ፖዚቲቭ ዘሎ ስጋብ ሕጂ ኣዝዩ ደስ ዘብል እዩ ንሕና ኸ ነቲ ህዝቢ እውን እቲ ቀንዲ እኮ ህዝቢ ተዘይድግፈና ነይሩ ህዝቢ እውን ድሌት ዘይህልዎ ነይሩ ንሕና እውን ንመን ክቕበለና መን ክሰምዓና ኢልና እውን ንሕና ክንከይድ ማለት እዩ ግን እቲ ህዝቢ ግን ናይ ብሓቂ ዝስራሕ ቀሊል ስራሕ ኣይኮነን ዝሰርሕ እኮ እዩ ናይ ብሓቂ ዝሓለፈ ዓመት ክትሪኦ ከለኻሲ ካብዚ ኩሉ ሓርጎፅጎፅ ወፂኻ ካብዚ ኩሉ ዝነበረ ገልጥምጠም ወፂኻ እኮ ከምዚ ዝተዓወተ መብዛሕትኡ ግዜ ትሪኢኻ ኣባና ብደሌት ፍትሒ ሓንቲ ማለት ሓንቲ ዝኾነ ምንቅስቃስ ትገብር እታ ምንቅስቃስ እንተወዲቓ ካልኣይ ግዜ ሰርቫይቭ ክትገብር ኣዝዩ ከቢድ እዩ ብዙሓት ዓበይቲ ነይረን ምንቅስቃሳት ነይረን እየን ግን ዓበይቲ ምንቅስቃሳት ግን ሓንሳብ ምስ ወደቓ ካልኣይ ግዜ ኣይ ክትስኣ ኣዝዩ የኸብድ ማለት እዩ ናትና እንተሪኢኻያ ግን ካብቲ ወዲቕናያ ዝነበርናስ ካብኡስ ከም ዝበልካ ባህር ናይ ሰብ ሓደ ሰብ ምስ ወደቐ ብኡ ገይሩ ዝጠፋ ኣሎ ካልእ ከዓ ሓንሒኑ ትሳ ኣሎ ንሕና ከዓ ካብቲ ዝነበርናያ ዝያዳ ከም ንስራሕ ሓንሒኑና ስለተሳእና ንሕና ኩሉ ኣባል ኤርፒኤም ኣብዚ እዋን እዚ ብጣዕሚ ፅቡቕ ዓበይቲ ስራሕቲ ብፍላይ ውሽጢ ዓዲ ክትሪኦ ከለኻ ብጣዕሚ ፅቡቕ ስራሕ ይሰርሑ መዓት ፊድባክ ካብ ውሽጢ ዓዲ ክመፃካ ከሎ ኣነ ዘገርም እዩ ሕጂ ዓበይቲ ሰበስልጣናት ይርእይዎ ከም ዘለዉ ሕጂ ኣነ ኣስማቶም ክገልፅ ኣይደልን እምበር ይበፅሓኒ ካብ ቀረባ ብኣዝማዶም ድዩ ካብ ቀረባ ቤተሰቦም ድዩ ወላ ይመፃካ እዩ ንዓኻ ዳ ዋላ ካብ እንዳ ፖሊስ ክመፃካ እዩ እምበር ዳንኤል ካልእ ሕቶይ ሕጂ ከምታት ክመፃካ ከሎ እቲ ካብ ውሽጢ ዓዲ ብጣዕሚ ደስ ዘብል መደባትኩም ፅፉፍ እዩ ስነ ስርዓት ዘለዎ እዩ ኩሉ ነገር ሲ ብጣዕሚ ዓቢ ተስፋ እዩ ዘለና ክብለካ ከሎ ደስ ብለካ ስለዚ ሴም ቲንካ ካብቲ ኣብ ምሳኻ ዘሎ ኣብቲ ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ደገ ዘሎ ከዓ ካብኡ ዝበለፀ እዩ ዝመፃካ ብቐረባ ምሳኻ ካታተለካ ስለዘሎ ርኤካ ስለዘሎ ንስ እዩ ሕጂ ኣብዛ ዓውደ እዚኣ ንሕና ንብላ ካልእ ኣይኮንና ንብል ዘለና በጃኹም ንዑ መፂኹም ተሳተፉ ሕቶት ኣለኩም ንዓይ ደው ኢሎም ብዙሓት ሰባት ሓቱን እዮም ብዛዕባ ዝግበር ዘሎስ እንታይ እዩ ከመይ እዩ እንዳበሉ ይሓቱን እዮም ብዙሕ ሰብ ይሻቐል ምክንያቱ ሓንሳብ ስለዝሰንበረ ቅድሚ ሕጂ ከ እንታይ ገጢሞ ዛ ትካል እዚኣ ኢሉ ንሳታ ምክንያት ቀንዲ መደወልየ ከዓ ዳንኤል ሓወይ ቅድሚ ሕጂ ኤሪፒኤም ኤሪሳት ከምዚ ስለ ዘጓነፈ ሕጂ ከዓ ዓመት ምስ ገበርኩም ከዓ ከምዚታት ክንበብ ክስማዕ ክዝረብ ከሎ እንታይ እዩ ተረኺቡ ኢሉ ሰብ ክስንብድ ንቡር እዩ ዛስዋይ ነዚ ከተፃርየልና ከምኡ እንት ዝትገብርዎ ዘለኹም ጉዕዘታት እንታይ መስል ነዚ ክንሰሚዕ ዓዲመካ ከባኻ ዝሕባእ የለን ፅቡቅ የኒ ሓወይ እዚኣ እንታይ ክምልሳ ምስለካ የኒ ኩሉ ግዜ ካብ ዝሓለፈ ክትመሃር ናይ ግድን እዩ ብሓንቲ እምነስ ክልተ ግዜ ሓንሳብ ክትዕንቀፍ ትኽእል እያ ተኣምኒ
ካልኣይ ግዜ ግን ኣብታ መንገዲ ካፅናትካ ተዓንቂፍካ ግን ትእምኒ ይኮነ ስኻ እምኒ ማለት እዩ ተረዲያን ስለዚ ንሕና ካብ ዝሓለፈ ነገር ብዙሕ ነገር ተማሂርና ኢና ሕጂ ኣነ ኣብቲ ዝሓለፈ ዝነበረ ባይሎው ኢድ ነርካዶ እንታይ ነር ቴልካኒ ኣይነበረን ጀስት ኣብ ስርሐይ ጥራይ ኣብቲ ቀዳማይ ፀላኤ ናብኡ ጥራይ ዝርህብ ነይረ ናብኡ ጥራይ ዝርህብ ስለ ዝነበርኩ تعند حق انت ينيروني إيرسات قال حلف زري أمبر كم سوس قدام عيناتي عينا برن مالتي معناته كم زي بإمنات قدم سي بإمنات تخيل مالتي أبانا أبي إيرتران كان زعبي تسقم تاي زلوتي الكاو آمنتينا إيرتران كنا آمن معتنا نزخوني هالنجر نزاع منا النجر ولا كمان كل نجرنا نهب مالتي لذي عبد حلف أوان كا كله إمنات سيد ذهبنا ناتي تكارز نبرة كل نجر سيد نبرة أب قدام يطلع إنا ترينا بسرعة نبغى جله قدر ترينا أو إنا نيرات كلنا تخلو زنبر مالته وضع حزبنا ناونا نقلاح دمت حزبنا نمخال نيرو ابز حج وان ግን ስለተማሃርና انا ይሁን ሄኖ ኮንቶም ኩሎም አባላት ዘለው በዚ ነገር ስለተማሃርና ግን ሕጂ እንታይና ንገብር ዘለና በህዝብ ክንብል ከለና አባላት ኤርፒኤም ኩኑ አባላት ኤርፒኤም ኮንኩም ቦርድ ምረጹ ቦርድ ኩሉ ግዜ ካ እንታይ ያለው ናይ ስራሕ ማለት ገደብ አለው ክልተ ዓመት ድዩ ሰለስተ ዓመት ድዩ ዝተፈላልዩ ሓቂምሾ እቶም አባላት ቦርድ ካ መጽيهم مرصو مصيهم رئيتهم هابو نبل زلنا نعيو ስለዚህ انا حجي انا يكون هناكتم كالاتون هون كمهم ترى ابالاتنا ترديخاني مدباتنا نفنو مدباتنا نقالح كمهم كادم صلنا حنت دم صلاتنا خمهم مالتي ስለዚህ ካብ ሕጂ እዋን ብሓደ ሰብ ዝዝወር ወይ ማን ሾው ዝበሃል የለን እቲ ዝበልከ ሕጂ ቅድሚ ሕጂ አውሽጥና ይነሩ ሕጂ ግን አውሽጥና ካውሽጥና ይኮነ ዝነገር ዝመጽ ዘሎ ካብ ደገ ስለዚህ ክደግ መልካውን የኒ ካብ ደገ ተነጽ ሰብ እንተ ብሕማቅ እንተ ብጽቡቅ ከልዕለካ ኣሎ ተልዕለካ ሰካ ተሰራሐለካ ማለት እዩ ተረዲኻኒ ስለዚህ ዘሎ በአና ይኮነ ተገመጽ ዘሎ ብደገ መጽ ዘሎ በአና ግን ኮም ዝመጽ ዝብል ክሳይብለኝ ምክንያቱ ንሕና ስደት ክንበል ይኮና እንደሊ የናሐወ ናንደ ዘለና በታን እሽቲ ዓቅምና በታን ገብራ ዘለና አበርክቶ ንህዝብና አንቂሕና ነቲ ዘሎ ስርዓት ነዛዓማ ስርዓት ንህዝብና ዓመታት ጨቂንዎ ዘሎ ዮኒ በቀረባ ሓበሬታ ዓድና ክመጻካ ከለኮ ህልና ተለካ ሰብ ተኾንካ ኮ ብኡነት ነዝውን ከተርክበሉ ነዚ አንቺ መንቺ ከተርክበሉ ወንኮ ጊዜውን ክልወካ ወን አይተድኒኮ ህዝብና ዘሎ ደረጃ ኣብዚ እዋን ዘሎ ጥሜት ከም ዘሎ ዓድና ዝፈልጥ ሰብ ስጋብ ክንደ ይኾን ያነ ዝብል ኣዝዩ ከቢድ ዝኾነ ህዝብና ዝሓልፎ ዘሎ ሎም ተትሬኒርካ ሽጉርቲ ኮሚደረ ክንደ በጽሕሎ ተትብኔርካ ብዶላር ክትሪኢ ከለካ $5 ዝበጽሐሎ $4 ዝበጽሐሎ ንኺሎ ኮሚደረ ንኺሎ ሽጉርቲ ግደፎ ሰብ ተቀደምታ ኩሉ ዝዕንገለላ ዝነበረ ትድኻ ዝዕንገለላ ዝነበረ ሽሮ ከማን ዝበልዓላ ዝነበረ ሎም ሽሮ ከማን ከቢራ የኒ ሽሮ ከማን ናይ ሃብታማት ኮይና እሳ ከማን ሻርያ ማለት እዩ ተረዲኻኒ ሕጂሲ ህዝብና ዝሓልፎ ዘሎ ግደፎም ትማኣሰርቲ እቲ ግፋ تخالق زلو قدفو حجي في اللي أنا سميعين زي فلت بقى على كم شو عمتها بزناي قفا قال لازم نبردسي سجى حجي تراما اللي عنا أو أصل لازم نوركم مستمن قصة لازم نوركم أنا ما عليه تراما تناي دنا برا قفا كل قفا خبار كل شيء كل شيء تم بقى على كم شو كل شيء عرفت يلا لبخي عرف حنقول كعرف كومينيرو حجي تقفا زنا برا زيادة أوكي إن ثم كسايز خونو إن ثم كمان دكة تعاتيو دكة نسيخة زي ولدا زي تمر عوينيرو ሕጂ ኮ ጉድ መጽ ይዘለኩ ክትወጣ ዘለካስ ደቀንስ ይሆነስ ወሊደንሲ አገዛን ኮብስ ወላ አባላት ሀገር አግሎተን ይነስ እሰን ኮይን ከተታ ደቀ ክንደርቢ ክነዕና ከተታ ዝባhala ዘሎ ከምዛ አይነት ዘላትካ ሀገርሲ ነዛ አንቸ መንቺ ሓደ ሜዲያ ቀዲምኒ ሓደ ሜዲያ አውዲቅኒ ሓደ በክሳይ ገርኒ ክትብል ኮይኒ ኮ ብኡነት እስ ሃየንታይ ማይ ሃየንታይ ብኡነት ከምዚ ብልብኻ አነ የነ ሕጂ ንዓኻኹም ዝብለካ ዘለኹ ብልብኻ ተቃልሳ አምኒ ሓደ ሰብሲ 17 ዓመት ዲገለ ኣብ ሓንቲ ትካል ንኺሱ ከምዚ ልኽቃለስ ከሎ ዝድነቂ እንታይ ደክ ትረኽበሉ ኸይኒ ትረኽበሉ ነገር ኮይለ ንሕና እውን ኮሚና ነቃለስ ዘለና ዘቃለሰና ዘሎ ትወፃዕ ህዝብና ኣነ ክበልዕ ንሕና ክንበልዕ ከለና ኣብዚ ዓድስ ድሌትና መግቢ መሊኡ ፈሲሱ ክንደፍኦ ከለና ምግብስ ኣብ ዓድና እዚ ሰብሲ ከመይ ሓልፎ ኣሎ እዘይ ትብትኾንካ ሰብ ኣይኮንካን ስለዚ ኣብ ዓድና ዘሎ በጃኹም ሃየንታ ከይወርደና በጃኹም እዛ አንቺ መንቺ ግደፍዎ كل جزء نعنا تسحبنا ناي تجري قداي الله ناي جل قداي الله إذا ناي تجري قداي بعلم الله سو أتيوم سو توعوا بعه الله سو
بجاكم نايزا هاجرنا زي أنا كبر مجمرتا نيابوكم نياديوكم بيز ندينا قبرنا زي كل حدش كنا تحجي رسعنا نبرنا رسعنا نبلا لنا شتات مستدمرة سوق وقتي تساقب زمات زلو يا أنا خاز بدل مجمرة تدميرنا نيرنا حجي نرسعنينا نبلا لنا يا كم يعني حاوي حنت حصل بيدسي نايزا 5 عامت زولوس حنت نجر كنجرك حصل بيدا اوكي ناي اب حشن تعتمي 75 تفصم قفعيو كباب ججرات كباب اسمرا معات يوم توم طرسراويت تسعيرهم كون زخلوسي نمعات من اسيات مرشنم غزا انداتو كال اندا غوري معات هلكيت فصيمو حجي ابز اوانتي هلكيت ابز فصمو دوان كباب ججرات تفصمت اباني شي حصرا بلا خلكا ابتا اوانتي حنتي توم مولم ججرات زنبورو غزا انداتو رشنمو حجي حنت مسانا لا موقت بحال حفتنا لا ابز قربا غيزون انترفيو غبير له خبزي اربيام كريو خوليا مسا قال 14 عمت كلا طوسراويت اتيو نبراتهم زريفو نبوان مديان ابقر معينا قتيلو ካልኦቱን ስድራ ሙሉ ጸኖቱ ነይሮም ዞም እንዳ አብርሃም ገለ ዝበሃል ሰው ረሲዕ ማለኹ አቦምን አዲዮምን ሕዋቶም ገለም ጸኒቶም ሓደ ጥራይ ወጪን ሜዳውን ዝወጸሎ ሜዳ ወጪውን እሱ ተመሪሱ መስለን ተዘጋጊ ከምዛ ዓይነት ህልቂ ተፈጺሙ እዞም ደቂ ገጀራት ሕጂ እንታይ መስለካ ደቀባት እዮም ደቀባት ስለዝኾኑ ኣብ ገጀራት ኣብኡ ተቐቢሮም ኣብ ገጀራት ተቐቢሮም ኣብቲ ዘሎ መቃብር ኣብኡ ተቐቢሮም ትፈልጥ ዲኻ ስርዓት ህግረፍ እንታይ ገይሩ نزوم زلوسي اتريسا اوتيس ناب غاسيتيو غدفو زيم سماعاتاتيوم غدفو زيم كساخي تغبروهم زي كيت مارتيسي كيت وصوم زيم سماعاتاتيوم تبايلهم سرعه غدف كن نمو اوتيو اب غاسيتيو حجي تمليسو ن 50 عام زخرخ بالكولجن لا سرعه غجله غدف مسانا مسمو لواتن مسموتاتنيو زباس ስለዚህ እነዚህ እንታይ ተልካ ነቲ ፕሮፓጋንዳን ምግባሪሞ እናተቀንዲ አርስና ክልብለሲኒ ነዚህ አስለተን ከፋና ባخر الدليل إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتي راديو إرنا ينزلنا كبرات خطاتلت مدب راديو إرنا بمجدي ساتلايت نايل سات فريكونس 11.7 ميجا هرتز بولاريزيشن فيرتيكال سيمبل ريت 5.5 نركب مجدي حصير معبل 25 متر باند كلكم موبايلكم ابتي موبايل اب ستور اتهم كان راديو إرنا موبايل اب داونلود كتقبروا الا بوكم اللغو نتم من باب تفتوخ www.irena.org كلهم كأب مجدي يوتيوب مع التاويف نقولكم الله اتيكم لايك شير كومنت سبسكرايب من بعد دحر حراي تبلو مسحونا دانيال هايله غازيتنيا اري بي ام ينزلنا زعلو له زلو ابز مسانا باوبن مايك ريتو ندحر لكم كوينو بمجدي تليفون نبادو 40 شعتن شو عت حدا شدشت حدا 35 40 حدا شدشت حدا 4 قلتفهم دلخي دانا حوا كم درفي اسمعي مو قال بيرو رصاص حبر قلم زغون محزو بادو 4 9 شو عت حدا شدشت حدا 35 40 حدا شدشت حدا 4 دويلكم زلكم حتونا بحونا دانيال هايله ويك اريتو ابزخ سدلنا تخوليهم تملسو ملسالكم قلي مالتي دان حوي بوغني تنفلت انزدلي حتوتات اوريدي مليس كاليخا منالبات حنت نجر على سئل حليفيا ግን منالبات حتىك እንደحدلي خات ملسات غيلخا كاوش تعدز مص ريتوتات بتعمي زقدسنا حقي اجي حنساب زيدل ነገራት ካብ دليت فتحي سمع علمو تقطبلو زبل دمصنا باحتكم كم زمص اي ثينك اب حونا هينوك زهابو مجدي اري بي ام سمعاني رس كذا قرب كذا برح لي فتن انتي تهزب زيدل زلو انتي تهزب سمع زيدلي انت مثلك يوني زي اقدست حطون ديا ايوا سرعه قدف كل غزي نغلاتنا بمنتاي درينا مثلك ايوا حنتي بارتي قدف حنت مع كنزينا حدا سبز مرحنا كومي لميدو اوكي حجي نسخ انا زغبركو جيغا نخلاتنا يتصلونا زمو ابدلي تفتح زلنا هو بمولاتنا يتصلونا مخنيات تارقسنا يا غرفتا حنت يا خلا حنت ميديا حارس المرحكه والحنتي لو تبنا سلازي نخلاتنا خنت يزتونا اب حنت دسي يزتونا نخلاتنا حجي
تتنقو نخل سب تتنقو خنبل كلنا نابنت ህዝብታት ኩሉ ግዜ ብኽብርታት ክትመጽ ዘይደሉ ሓንቲ ማዕከ ዜና ብዛዕባ ናይ ህዝቢ ኤርትራ ዝኾነ ይሁን ነገር ኣነ ሕማቕ እንተዛሪበ እንታይ ገብሩ ምስለካ ብፍላሽ ይሕዝዋ ማለት ብፍላሽ ገይሮም ንኹሉ ሰብ የከፋፍሉ በተንባደ ሰለስተ ገይሮም ናብ ሰብ ኩሉ ይበጽሑ ተረዲኻኒ ሽዑ እንታይ ዝብለካ ሰብ ርእይዎም ቦሉ ዚኦም ዞም ተቃውምቲ እንታይ ተስፋ ለኩም ንሕና እኮ ንሕና ኢና ንበርጸካ እምበር እዚኦም ኮል ሓን ዝረብሑ እኮ ይኮን ርእዮም ዶ ናይ ጉዳይ ዓደም ገዲፎም ናይ ካል እንዲዮም ከም ዝገብሩ ዘለው ከምዚ ኢሎም እንዲዮም ዘናኣወሱኻ ዘለው ከምዚ እንዲዮም ዝብሉኻ ዘለው እንዳተባሃለ ነቲ ህዝቢ እንታይ ይገብሮ ማለት ሞራሉ ይስበር ማለት እዩ ህዝቢ ውሽጢ ዓዲ ዘለኻ ተዓፊኑ ስለ ዘለኻ ንእሽተይ ወላታት መጽእ ይኹን ንዑ ትትንክፈያ ምክንያት ምስለካ ኣብ ጥቓትክ ዘሎ ቆልዓስ ኣይተብኪ ህዝብና ንባዕሉ ካልኡ ኸፊኡ ወሎ ህዝብና ድምድፋጮ ሰትሎ ህዝብና እጂ ካለካ ጽንሐ ብግፋን ብገለን ልቡ ጠፊኡ ወሎ ክተት ተባሂሉ ሕጂ ነዚ ዘሎ ህዝቢ ከምሳት ነገራት ክርኢ ከሎ ኣብ ደገስ ዝቃወሙ ሰባት ኣለዉ ለይትን ቀትርን ዝዕሩ ሰባት ኣለዉ ተባሂሉ እሞ ዝኾነ ዘይሓላፍነታዊ ነገር ክሳብ ክትገብር ከለኻ ናይ ግድን ንዓ ይኹን ንዓኻ ይኹን ንኹላትና ይጸልዩ ብሓላፍነት ከዓ ንሕና ከዓ በጃኹም እቲ ትሕልፎ ትዛረቦ መደብሲ በጃኹም ተጠንቅቑ ምባርሲ እንታይ ተሐማቕ እሞ እየን ብሓንቲ ሕማቕ ነገር ይብላል ንሕና ንብዘለና ሽማል ዕልና የተዛረብና ወይ ሽም ዝኾነ ይኹን ነገር ተገብረ ነገር የለን ንብል ዘለና ግን ተጠንቅቑ በጃኹም እቲ ሓንቲ ትገብሩ ጌጋስ እቲ ውሽጢ ዘሎ ህዝብና ንኩሉ ኣገናዚቡ ኣይዛረብኒ ምክንያቱ ስርዓሲ ኩሉ ብሓደ ሰብ ስለ ዝምራሕ ኩሉ ከዓ ዝደንበ ተቃውሞ ዘሎ ከዓ ብናጽነትን ድሌት ናይ ምዝራብ መሰል ከም ዘሎ ኣይርድኦን እሞ በጃኹም ብሓላፍነት ስርሑ ኢና ንብዘለና የንሐው እዚ ከስምረላ ደሊ تردي كذا نحوي بشم كلهم تخاطلتي دمص راديو إرنان عدالوتان كبر مسغانا بصحكا سلتي ورق او غزيخا ان اري بي ام كاب كله تغبروا صعري غعزو زكلو حجي تغشوا زلهم كا عبعوت من يلكم بوغني ودي اللخو قال زرسعنا يتلو بحالالو تبلو وي فلي ملخت اندحرا لك خوينو دانيال حويتا مايكروفون باها قد فاغني لي ثانك يو اني كم كل جزيون تغبرو ابركتو نت كل جزيه تقربو صفوف مدبن ناب حزبون ناب ازنا حزبي زعتو مدبات تقربو كل جزيه كم كل جزيه مسكا حجون كلاتنا نفتوا كاينا بتعم تقربو مدبات هاوش تعدون انا حبريتها بون مصاني تقربو مدبات كلاتكم ابلات راديو إرنا نخلاتكم بلب خمسكن يدلي اموداتا انا خلاص دلي زي ار بي ام سكاب حجي تزكالنا غيرنا لنا هينوك ناي بحقي ابزي ار بي ام زلعلا وركتو يغيرو ገንዘብ አብልሐፀረና አዋን አባላት ቶማ በአፍሪካ ዘለው ዝኽፈሉ ብዘይ ገንዘብን ብዘይ ረብሓን ሰርሑ ዘለው ስጋብ ሕጂ ከምዚ ኢሎም ደው ኢሉ ኸይት ካል ዝገበረ ሄኖክ ካብ ጅቡ ንኤርሳት ካብ 50,000 ኣለቂሕዋ ማለት እዩ ካልኦቱም ዝተፈላለዩ ብኡነት ናይ በሓቂ ንዖም ዳራኻ እንደኻ ኩሉ ግዜ ነቲ ሕማቕ ዳራኻ ጥራይኩም ከተኸይድ ንኤርፒኤም ውን ስጋብ ዓቕሞም ዘበርከቱ ደገፍቲ ኤርፒኤም ብዙሕ ገንዘብ አዋጺውን እዛ ኤርፒኤም ስጋብ ሕጂ ደው ከም ትብል ዝገበሩን ንዖም ልባዊ ምስጋና ያቀርብ ከምውን ማማሳባና በክምሽም ዘላ በአውስትራሊያ ዘላውን በካብ ጅቡ 5,000 ሂባ እንደገና 5,000 ሆና ለቂሓ እዚ ሁሉ ዝግበር ዘሎሲ ነዞም ኩሎም ዝገብሩ ዘሎ ብጣዕሚ ዘመስግን ነቶም ኩሎም ኣብ አፍሪካ ዘለው ንፕሮግራም ዳይሬክተር ሆን ነቶም ኩሎም ጋዜጠኛታቱን ትገብሩ ዘለዎም አበርክቶ ከም ባዕድ ሲያስ ዓዲ ኮታ አሕመድ ሸሪፍ دكتور يوناتان كومون فيليمون هينوك شموم زيل علكم توم كلهم ابي ارسات اب اي بي ام زغبرو زلو ترى نخلهم لباوي مسكانه يقرب نتهزبون كبلو دلي بجاهم مصو تساتفو እዚ ሜዳ ዝግበር ዘሎ ኣብ ውሽጢ ዓዲ ኣዝዩ ኣድማዕ ዝኾነ መደብ ማሕላት ናብ ዓዲ እታ ኣብ ውሽጢ ዘሎ ሰብውን ብልቢ ዝካታተሎ ብልቢ ካታተሎ ጥራይ ዘይኮነውን እቶም ስልጣን ተስፋ ዝቆረጹ በትስርዓት ዘለውን ነቲ መደብቲ ኣዝዮም ይካታተሉ እዮም ንቕሓት በሓንቲ መዓልቲ መጽኒ ሎም ትዛረብ ጽባሕ ትዛረብ ጽባሕ ንጎን ህዝብና ነቂሑ ነዚ ስርዓት ካብ ውሽጥን ካብ ደገን ኮይና ነስርዓት ክነኣልዩ ናይ ኩላትና ተራዩ ኤርፒኤም ኣብ ዝንገብሮ ጉዕዞኻ በጃኹም ሙጽና መጽኹም ከዓ ገንዘብ ጥራይ ኣይኮና እንደሊ ገንዘብ ተቐንዲ ዘልና ዘሎ ናትኩም ተሳተፉ እዩ እቲ ገንዘብ فتهم تبوا عيفتهم كساتنا جنزبون حتتنا نحنا نبذلنا قد مجمرة بجاهم مصو متيهم نزي تكالزي زلكم رئيتون حطون كساي قبرو
أموداتهم كلها تدلون عبالاتكم كون زقرم تولو دليتكم دمتخ سمعون دمتخم كتبون ناب إيربيم عبالاتكم ስለዚህ ኣብዚ ንገብሮ ጉዕዞውን ብድሓን ንፅና እንዳበልና ናይሎም መዓልቲ ዘለን ርእይቶ ነዚ መስሊ ይቐኒለይ የናሓ